من نوں دستبندی کناں واجہ علی عیسیٰ ءَ کہ آ اسٹیج ءَ بیت۔ واجہ علی عیسیٰ گوں شمئے چانپاں۔ ہسٹری میکر بلوچی۔ دیوان ءِ مڑاداریں پاگواجہ واجہ ظفر کریم، دیوان ءِ ہاسیں مہمان واجہ شوکت حیات و مئے اے دیوان ءِ سپاہ و مروچیگیں مئے اے کتاب ءِ دیمدرائی کہ بیگ ءَ ایں، آئی شاعر واجہ اسحاق خاموش۔ ما بنیادی صورت ءَ شاعرے نیاں، بلے باز برا من ءَ سنگت گواں جناں۔ ما لہتیں انچیں گڑ ونجیں شعر برے برے بنداں، یکے مرچی پیش کناں۔ اے شعر ءِ نام ایں بے وسیں واہند۔ من ہما بے وسیں واہنداں، وتی جند ءِ سر و جند ءِ گس ءِ، وتی امبوئیں ڈگارانی زروکیں مسک ءِ، وتی برزشانیں شہشنابیں و مزن نامیں شتنگیں کوہ ءِ، وتی آسیں دل ءِ درکپتگیں اپار و وتی ستکگیں پہنات ءِ جلانی واہند و واہند وتی نیلبومیں زر ءِ۔ من ءَ چی انت، من ءَ چی انت منی سنگت، من شدیگاں نان ءِ، وانگ و زان ءِ، دردانی گہیں درمان ءِ۔ منی بدواہ، منی دشمن انگت سراپا انت، منی گپش تژن انت، دلش بژن انت و دنتانش نجینتگ پمن و ٹیلگش سک انت پہ جپتیں باسکاں۔ منی سنگت، منی امبل، منی بیل، توئے لیگار و نزانتکار و ہما بے وسیں مرد کہ تئی گردول گورے برتہ زوراک ءَ پہ زور، انگت پہ تژن گوشیت، توئے سردر، توئے جاندر۔ منی سنگت، منی بیل، توئے لیگار و نزانتکار و ہما بے وسیں مرد کہ تئی گردول گورے برتہ زوراک ءَ پہ زور، انگت پہ تژن گوشی، توئے سردر، توئے جاندر۔